اسلامی ایران استقبال گرفتند. سیوم ایول در شهر تهران پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان با پرزیدنت جمهوری اسلامی ایران مسعود پزشکیان ملاقات نمودند. در آغاز صحبت رهبر دولت ما محترم امام علی رحمان بار دیگر بر رهبریت و مردم دوست ایران در رابطه با شهادت سابق رهبر عالی کشور آیت الله سید علی خامنه‌ای اظهار تسلیت کردند. ضمن صحبت از روند رشد همکاری گوناگون جنبه تاجیکستان و ایران اظهار قناعتمندی کرده شد. فعالیت با ثمر کمیسیون مشترک بین حکومتی همچون وسیله مهم رابطه‌های اقتصادی و تجاری تاکید گردید. گفته شد که حجم تبادل مال و کالا میان دو کشور در 5 سال اخیر 8 برابر افزوده در سال 2025 قریب به 500 میلیون دلار نزدیک شد. ضمناً اظهار باوری کرده شد که برای رساندن این نشانداد به 1 میلیارد دلار در آینده نزدیک تمام امکانات‌های ضروری موجودند. تطبیق لایحه‌های مشترک در ساحه‌های صنعت، انرژتیک، معدن، کشاورزی، راهسازی، حمل و نقل، سیاحی و تندرستی مهم شمرده شد. ضمن بررسی مسائل امنیتی اظهار امید کرده شد که روند صلح و سازش و افضلیت دادن بر راه‌های سیاسی و دیپلماتی حل نزاع‌ها در منطقه استوار خواهد ماند. در فراورد ملاقات بار دیگر علاقمندی هر دو جانب به توسعه بیش از پیش رابطه‌های گوناگون جنبه میان دو کشور دوست و برادر تاکید گردید. سیوم ایول پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان در شهر تهران در مراسم احترام و وداع با سابق رهبر عالی ایران آیت الله سید علی خامنه‌ای اشتراک نمودند. در این مراسم سرور دولت تاجیکستان محترم امام علی رحمان با رهبریت و مردم دوست و برادر ایران و نزدیکان و پیوندان مرحوم همدردی عمیق اظهار نمودند. идомаи ахбор. дар шаҳру ноҳияҳои вилояти мухтори кӯҳистони бадахшон корҳои созандагӣ бо суръати баланд идома доранд. бо мақсади таҷлили сазовор аз 35-солагии истиқлоли давлатӣ дар 5 соли охир сохтмони 1362 иншоот дар ҳудуди вилоят ба нақша гирифта шуда ба ҳолати ҳозира 1472 иншоот ба истифода дода шуданд ки 20% зиёдтар аз нақшаи пешбинишуда иҷро гардидааст. моҳираи тоир гузориш медиҳад. با شرافت صاحب استقلالی مملکت امروز در شهر و نویه‌های ولایت مختار کوهستان بدخشان ساختمان انشاءات مهم اجتماعی و اقتصادی وسعت تازه کسب کرده است. با استقبال 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در ولایت بنیاد و از نوسازی بیش از 300 انشاءات تعینات گوناگون ادامه دارند. از جمله 3 پارک صنعتی و تکنولوژی، 52 مؤسسه تا مکتبی، مؤسسه‌های تعلیمی، تندرستی، فرهنگی و دیگر انشاءات خدمت رسانی ساخته می‌شوند. مطابق اطلاع شعبه ساختمان و معماری مقامات اجرایی حاکمیت دولتی ولایت مختار کوهستان بدخشان در دایره نقشه چاره‌بینی‌ها با مناسبت جشن 35 سالگی استقلال دولتی طی 5 سال اخیر ساختمان 1362 انشاءات به نقشه گرفته شده تا به امروز 1472 انشاءات مورد استفاده قرار داده شده است که از نقشه بیش از 20% زیاد میباشد. در استانه تجلیل از این جشن بزرگ ملی در حدود ولایت مختار کوهستان بدخشان با استفاده دادن زیاده از 300 انشاءات به نقشه گرفته شده کارهای ساختمانی در انشاءات‌های مذکور با مرام ادامه دارد. عین زمان کارهای ساختمانی در ده‌ها انشاءات دیگر نیز با مرام ادامه دارند. با فرا رسیدن فصل مساعد سال کارهای ساختمانی در تمام شهر و نویه‌های ولایت سرعت بیشتر گرفتند. ساختمانچیان کوشش دارند که هر یک انشاءات با صفت بلند و مطابق با طلبات معیارهای معاصر ساختمان بنیاد گردیده در مهلت معین شده مورد استفاده قرار داده شود. با
انجام کارهای سازندگی و بنیادکاری و مورد استفاده قرار گرفتن انشاءات نو سیمای شهر و نویه‌های ولایت مختار کوهستان بدخشان بازم زیباتر گردیده برای بهتر نمودن سطح و صفت زندگی ساکنان، تأسیس جایهای نو کاری و رشد اقتصادی و اجتماعی منطقه زمینه مساعد فراهم می‌آید. با همین دستاوردهای ارزنده مهنتی ساکنان ولایت، جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان را در سطح بلند سیاسی و عمومی استقبال خواهند گرفت. ماهره طاهر، مبارکشاه رستم، ولایت مختار کوهستان بدخشان. اخبار. در دایره عملی سازی تدبیرهای بنیادکاری و سازندگی‌ها به استقبال جشن 35 سالگی استقلال دولتی در ناحیه شمس‌الدین شاهین کارهای ساختمانی با وسعت جریان دارد. در زمینه دستگیری‌های پیوسته حکومت کشور و اقدام‌های ساکنان دوره به دوره با قامت افراختن بناهای خوش‌طرح و زمانه‌ای، سیمای ناحیه کلاً دگرگون گردیده، سطح زندگی ساکنان نیز بهتر گشته ایستاده است. تفصیلات در این خصوص. استقبال از استقلال افتخار ما، آبادانی و سازندگی مرام ماست. تحت همین شعار ساکنان وطن دوست ناحیه شمس‌الدین شاهین ولایت ختلان بهر آمادگی‌های سزاوار دایر به استقبال جشن 35 سالگی استقلال دولتی هدف‌های مقصدناک را راه‌اندازی نموده، پی عملی سازی آن دست به دست هم نهاده به سوی آینده باز هم درخشان وطن گام‌های استوار می‌گذارند. عین حال تدبیرهای بنیادکاری و سازندگی‌ها در ناحیه با وسعت جریان دارد. در برابر دستگیری‌های منتظم حکومت جمهوری تاجیکستان و تشبثکاری‌های مقامات اجرایی حکومت دولتی، ساکنان و صاحبکاران وطنی نیز بهر آبادی و آسایشتگی این گوشه دیار پیوسته سهمگذاری می‌نمایند. در ناحیه شمس‌الدین شاهین دایر بر رشد ساحه‌های مهم دولتداری زمینه مساعد فراهم آورده شده تا رفع دستاوردها افزوده ایستاده‌اند. با استقبال جشن 35 سالگی استقلال دولتی در ناحیه شمس‌الدین شاهین عملی سازی 216 انشاءات نقشه‌گذاری گردیده است. از جمله بنیاد 17 مؤسسه تعلیمی، 11 مؤسسه طبی، 26 شبکه‌های مهندسی، 3 انشاءات ساحه فرهنگ، 17 انشاءات در ساحه ورزش، 25 کارخانه و کارگاه‌های صنعتی، 14 انشاءات ساحه کشاورزی، 12 انشاءات ساحه سیاحی و هنرهای مردمی، 50 نقطه‌های خدمت‌رسانی و 41 بنای و انشاءات دیگر در ناحیه به نقشه گرفته شده کارهای ساختمانی با وسعت جریان دارد. امروز در جمهوری بیشتاسای ما صلح و ثبات سرتاسری پایدار است. همین جهت‌ها سبب شد که روز تا روز آبادکاری‌ها و بنیادکاری‌ها زیاد شده ایستادند و تاجیکستان با کلی رشد کرده ایستاده است. بنیاد ورزشگاه مرکزی در مساحت 5 هکتار قطعه زمین با فراگیری 6000 جای نشست یکی از انشاءات مهم جشنی در ناحیه محسوب می‌یابد. جریان بنیادکاری‌ها در ورزشگاه از جانب متخصصان ورزیده و ساختمانچیان محلی سرعت بخشیده شده به صفت کارهای بنیادی دقت مخصوص روانه گردیده است. طبق لایحه انشاءات بنیادشونده تمام انفراساختار ضروری در نظر بوده بهر تامین خدمت‌رسانی‌های با صفت 23 تالار و حجره‌های گوناگون و دیگر انشاءات یاری رسان پیش بینی شده است. بنیاد چنین ورزشگاهی با شکوه زمانوی برای رشد فوتبال، جلب جوانان به نمودهای گوناگون ورزش و ترغیب طرز حیاتی سالم امکانیت‌ها را در ناحیه تقویت بخشیده، جهت برگزاری مسابقه‌های ورزشی و چاره‌بینی‌های گوناگون فرهنگی شرایط مساعد فراهم می‌گردد. انشاءات مذکور طبق نقشه در دایره استقبال از جشن 35 سالگی استقلال دولتی مورد بهره برداری قرار داده می شود. پیشرفت و شکوفایی‌ها و دستاوردهای روزافزون ساکنان پیش از همه نتیجه پایداری صلح و ثبات و امن و آسایشتگی کامل وطن است که برای مردم شرفمند تاجیکستان جهت تأمین زندگی آسایشته و رسیدن به تطبیق هدف‌های سازنده زمینه مساعد فراهم آورده شد. роҳҳои замонавӣ на танҳо воситаи пайванди шаҳру деҳот балки омили муҳими рушди иқтисодиву иҷтимоӣ ва беҳтар гардидани сатҳи зиндагии мардум мебошанд. бо татбиқи корҳои навсозии роҳи автомобилгарди ёвон ваҳдат норак боз як қадами устувор дар самти ободонӣ, таҳкими инфрасохтор ва рушди минтақа гузошта мешавад. мавзӯъро исмоил соҳибназариён идома медиҳад. راه‌ها پیوندگر دلها و عامل مهم رشد اقتصادی و اجتماعی هر یک منطقه به حساب می‌رود. محض با همین هدف امروزها در ناحیه یاوان کارهای آبادانی و سازندگی بخصوص در سمت بنیاد و نوسازی راه‌های اتومبیلگرد با مرام ادامه داشته با دستگیری مقامات محلی و سهمگذاری صاحبکاران وطن دوست اقدام‌های سازنده یک پس دیگر عملی می‌شوند. راهسازی همچون عنعنه نیک آبادانی زیر همین مفهوم امروزها در یک چند منطقه های ناحیه کارهای از نوسازی راه‌های ماشینگرد با مرام ادامه دارند. در همین زمینه
замина ба корҳои навсозии роҳи автомобилгарди масири Ёвон Ваҳдат Норак ки яке аз роҳҳои муҳими дорои аҳамияти иқтисодиву иҷтимоӣ маҳсуб меёбад оғоз гардид. طبق اطلاع مسئولین تطبیق چنین اقدام‌های سازنده ثمره بواسطه سیاست بنیادکارانه و سازنده پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان میباشد. با راهنمایی و هدایت‌های پیوسته سرور دولت امروز در تمام گوشه و کنار مملکت از جمله در ناحیه یاوان کارهای آبادانی و سازندگی وسعت تازه گرفته بهر باز هم بهتر نمودن سطح و صفت زندگی مردم و رشد انفراستراکچور معاصر تدبیرهای مؤثر عملی می‌گردند. قابل ذکر است که کارهای راهسازی در این مسیر با سهم صاحبکار محلی و تندوست اکبر اسدالله عملی گردیده. این اقدام همچون نمونه روشن همکاری سودمندی دولت و بخش خصوصی ارزیابی می شود. طور مسئولین ابراز داشتند رشد شبکه راههای اتومبیلگرد یکی از سمت‌های افضلیت‌ناک سیاست دولت به حساب می رود که امروز در ناحیه یاوان تطبیق گردیده ایستاده است. زیرا راههای جوابگو به طلبات زمان نه تنها حرکت بی خطر و بی ممانعت واسطه‌های نقلیات را تامین می نماید بلکه برای رشد اقتصاد، توسعه تجارت، بهتر گردیدن خدمت‌رسانی و تحکیم رابطه‌های بین شهر و ناحیه‌ها و دیگر منطقه‌ها نیز زمینه استوار فراهم می‌آورد. غلامов اکبر جان تصمیم گرفتن که همین راه با از نوسازی کردن. ما بسیار منتظریم برای که این راه سالیانی دراز در همه جا خدمت میکرد لیکن در حالت ناگوار قرار داشت. امروز ما دیدی استادیم که مثلا از یک قسمت راه الکی مثلا بازسازی کرده استادن. ما از همه راهبران ناحیه به حد منتظر هستیم که همه کار تصمیم گرفتن برای همه راه تعمیر کردنش. راه ماشینگردی یاوان وحدت نارک که به شاهراه بین المللی دوشنبه کولاب خاروخ پیوست می شود اهمیت مهم استراتژی داشته همه روزه صدها واسطه نقلیات از آن استفاده می برند. در دایره این لایحه راه به طلبات معاصر مطابق گردانیده شده. کارهای مستحکم سازی ته‌کرسی، هموارکنی و منفرشکنی پوره آن با استفاده از تکنیک و تجهیزات زمانوی و رعایت معیارهای صحوی انجام داده می شود. تاکید گردید که سهم صاحبکاران ناحیه در تطبیق چنین لایحه‌های مهم اجتماعی بازگوی حس بلند مسئولیت شناسی و تندرستی و جانبداری از سیاست سازنده دولت و حکومت جمهوری تاجیکستان به حساب می رود. مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه یاوان در دایره نقشه‌های رشد اجتماعی و اقتصادی و آمادگی به تجلیل 35 سالگی استقلال دولتی کارهای آبادانی و بنیادکاری را با مرام ادامه داده جلب صاحبکاران و شریکان رشد را به تطبیق لایحه‌های مهم انفراستراکچوری یکی از سمت‌های اساسی فعالیت خود قرار داده است. با انجام کارهای نوسازی این راه حرکت واسطه‌های نقلیات آسان و بخطر گردیده سطح خدمت‌رسانی نقلیاتی رابطه‌های اقتصادی و اجتماعی و امکانیت‌های رشد صاحبکاری و سیاحت در منطقه باز هم بهتر خواهد شد. امروز ناحیه یاوان با شرافت فضای صلح و ثبات سیاست سازنده دولت و زحمت ساکنان وطن دوست به میدان کارهای بزرگ بنیادکاری تبدیل یافته. هر یک اقدام سازنده نشانه روشن پیشرفت و آبادی دیار و سهم ارزنده مردم در رشد تاجیکستان صاحب استقلال می باشد. با استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در ناحیه سپیتامن کارهای آبادانی و سازندگی از جمله بنیاد انشاءات گوناگون با مرام ادامه داشته با عملی نمودن نقشه و برنامه‌های مکمل طراحی شده برای ساکنان شرایط سازگار کار و زندگی فراهم آورده می شود. امروزها در ناحیه کارهای ساختمانی در زیاده از 50 انشاءات ادامه دارد. از روند سازندگی ها عبدالوهاب عبدالستار گزارش می دهد. در ناحیه سپیتامن نقشه سازندگی به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان که بنیاد و نفتسازی 635 انشاءات گوناگون را در بر می‌گرفت پیش از مهلت بر زیاد اجرا گردید. نقشه سازندگی اساساً فراگیری بنیاد و نفتسازی انشاءات استحصالی و اجتماعی از قبیل مکتب و کودکستان‌ها، بنگاه و مرکزهای سلامتی، بناهای بلندآشانه استقامتی، کارگاه و کارخانه‌های صنعتی، مرکزهای معاصر خدمت‌رسانی، تالار و میدانچه‌های ورزشی بوده با مقصد مکمل نمودن اینفراستراکچور محل، منفرش‌کنی راه و پل،
дигаргунсозии кӯчаю хиёбонҳо инчунин кашидани хатти интиқоли оби нӯшокӣ ба нерӯи барқ амалӣ карда шуд. бо бунёду мавриди истифода қарор додани иншооти гуногун симои марказ ва деҳоти ноҳияи спитамен ба таври назаррас тағйир ёфта сатҳу сифати зиндагии мардум беҳтару хубтар гардид. дар ин рӯзҳо кору амали ҳамагонхоса соҳибкорон ва сокинони ноҳия ба он равона шудааст ки то ин рӯйдоди тарихӣ бо дастовардҳои аз ин ҳам назаррас истиқбол гирифта шавад. бо ин мақсад ҳоло дар марказ ва деҳоти ноҳия корҳои сохтмонӣ дар иншооти гуногун бо маром идома дошта баробари мақомоти давлатӣ дар раванди тақвияти амалҳои созандагию бунёдкорӣ саҳми соҳибкорону аҳолӣ низ назаррас арзёбӣ мешавад. то ин замон 764 عدد انشاءات ها به استفاده داده شد. در نقشه است که تا جشن 35 سالگی این نشان دهنده به 800 عدد رسانیده شود. روحیه مردم روحیه سازنده است و در کارهای سازندگی سهم بیشتر میگذارند. айни замон дар ноҳияи спитамен корҳои сохтмонӣ дар зиёда аз 50 иншоот идома дорад. амалӣ гардидани иқдому ташаббусҳои созанда дар 7 ҷамоати шаҳраку деҳоти ноҳия имкон медиҳад ки мушкилоти солҳои гузашта бартараф ва барои аҳолӣ зиндагии шоиста фароҳам шавад. рӯзторӯз вусъат ёфтани корҳои созандагию ободонӣ дар ноҳияи спитамен далели он аст ки мардум сарҷаму муттаҳиданд ва ҷиҳати бунёди иншоот фаъолнокӣ нишон медиҳанд ва дар пайравӣ ба иқдому ташаббусҳои созандаи ҳукумати мамлакат хоса сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон диёри худро ободу зебо менамоянд. абдуваҳоби абдусаттор, Ильёс Бобоҷон, ноҳияи спитамен, ахбор. дар ноҳияи рашт ҷиҳати омодагиҳо ба истиқболи ҷашни 35-солагии истиқлоли давлатӣ 5 иншооти муҳими иҷтимоиву хизматрасонӣ мавриди истифода қарор дода шуд. гузориши ҳамкоронамон. дар ноҳияи рашт бо анҷоми корҳои сохтмонӣ марҳила ба марҳила даҳо иншооти таъиноти хоҷагии халқ мавриди баҳрабардорӣ қарор гирифта истодааст. аз ҷумла дар деҳаи зарангаки ҷамоати деҳоти ҳиҷборак нуқтаи чоҳи амудии оби нӯшокӣ барои таъмини аҳолӣ бо оби тозаи ошомиданӣ ба истифода дода шуд. деҳаи зарангак соли гузашта дар партави дастуру ва супоришҳои президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон барои аҳолӣ аз офати табиӣ зарардида бунёд шудааст. ин аст ки баҳри таъмини аҳолӣ бо оби нӯшокӣ дар ҳамкорӣ бо шарикони рушд сохтмони чоҳи амудӣ бунёд гардида бо насби хатҳои об ва дигар корҳои пешгӯишуда иншоот ба истифода дода шуд. дар расми ифтитоҳи иншоот масъулини мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи рашт таъкид доштанд ки бунёду мавриди истифода қарор гирифтани даҳо иншоот самараи сиёсати созандаи президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон буда дар партави дастгириҳои ҳукумати ҷумҳурии тоҷикистон ҷиҳати сазовор истиқбол гирифтани ҷашни бузурги 35-солагии истиқлоли давлатӣ амалӣ шуда истоданд. гуфта шуд ки бунёди иншооти иҷтимоӣ ва хизматрасонӣ ба беҳтар гардидани сатҳи зиндагии аҳолӣ, таъмини сокинон бо хизматрасониҳои босифат ва рушди инфрасохтори деҳот мусоидат намуда дар ободию пешрафти ноҳия нақши муҳим хоҳад гузошт. дар деҳаи нимичаки ҷамоати деҳоти ҷафр бошад дар раванди корҳои созандагию ободонӣ аз ҳисоби соҳибкори маҳаллӣ маркази савдои молҳои ниёзи мардум бунёд гардид. мардуми ноҳияи рашт бо рӯҳияи баланди ватандӯстӣ ва меҳнати созанда корҳои ободонию бунёдкориро идома дода барои истиқболи арзандаи ҷашни 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии тоҷикистон саҳми худро мегузоранд. рӯҳияи баланди ватандӯстӣ ва ҳисси масъулиятшиносии сокинон дар ноҳияи файзобод ба корҳои ободониву бунёдкорӣ такони тоза бахшидааст. бунёди муассисаҳои таълимӣ ва марказҳои савдою хизматрасонӣ аз қабили иқдомҳои созандае мебошад ки дар қисмати зиёди ҷамоату деҳоти ноҳия ба чашм мерасад. ҳамкорони мо гузориш медиҳанд. дар дораи тадбирҳои ободониву созандагӣ ба истиқболи ҷашни 35-солагии истиқлоли давлатӣ ва рушди инфрасохтори иҷтимоию хизматрасонӣ бо иштироки намояндагони ҳукумати ҷумҳурии тоҷикистон ва масъулини мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи файзобод як қатор иншооти муҳими таъиноти иҷтимоӣ ва хизматрасонӣ мавриди боздид ва баҳрабардорӣ қарор гирифтанд. нахуст аз ҷараёни сохтмони муассисаи таҳсилоти миёнаи умумӣ дар деҳаи сари сафедхоки деҳаи чашмасор дида намуданд. муассисаи мазкур аз 2 ошона иборат буда барои 640 хонанда дар як баст пешбинӣ гардидааст. тибқи лоиҳа бино дорои 34 синфхона, толори варзишӣ, толори маҷлис барои 140 ҷойи нишаст ва ошхона барои 90 нафар мебошад. айни ҳол корҳои сохтмонӣ ошонаи якум пурра ба анҷом расида, корҳои бунёдӣ дар ошонаи дуюм бо суръати баланд
ادامه دارند. با استفاده دادن مؤسسه مذکور برای فراهم آوردن شرایط معاصر تعلیم و تربیت و بهتر گردیدن سطح تعلیم در محل زمینه مساعد فراهم خواهد آورد. در ادامه در دهه بابای ولی جماعت دیهات قلعه دشت نقطه شستشوی و تعمیر وسیله‌های نقلیات مورد استفاده قرار داده شد. این انشاءات با مقصد بهتر نمودن سطح خدمت رسانی به اهالی و رانندگان، اینچنین تأسیس جایهای نویکاری بنیاد گردیده به رشد فعالیت صاحبکاری در ناحیه مساعدت خواهد کرد. همچنین در همین دهه نقطه فروش مسائل ساختمانی افتتاح گردید. با فعالیت آغاز نمودن این مرکز به ساکنان امکانیت می‌دهد که مسائل ساختمانی ضروری را با دسترسی بیشتر تامین نموده در کارهای بنیادکاری و آبادانی سهمی فعال گذارند. нимаи дуюми имрӯз президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон баъд аз анҷоми сафари корӣ дар ҷумҳурии исломии эрон ба ватан баргаштанд. дар фурудгоҳи байналмилалии душанбе президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмонро раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон, раиси маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии тоҷикистон ва дигар шахсони расмӣ истиқбол гирифтанд. барномаи ахборро идома медиҳем. дар заминаи имтиёзу сабукиҳо ва барномаи давлатии рушди соҳаи кирмакпарварӣ ва коркарди пилла дар ҷумҳурии тоҷикистон барои солҳои 2026-2030 истеҳсоли пилла бештар мешавад. зиёд намудани ҳаҷми маҳсулот, ташкили тутзор, ҷалби сармоя ва муосиркунонии технологияҳои коркарди пилла яке аз ҳадафҳои асосии барнома аст. шарҳи мавзӯъ дар гузориши ҳамкоронамон. در 5 سال یعنی در اساس برنامه دولتی رشد سوهای کیرمکپروری و کارکرد پیله در جمهوری تاجیکستان برای سالهای 2026-2030 استحصال پیله به 5050 تن رسانیده می شود. برنامه مذکور برای 5 سال آینده قبول گردیده در آن سمت‌های نوی رشد معین کرده شدند. سوهای پیله پروری زیر نظارت دویمی و دستگیری حکومت جمهوری تاجیکستان قرار داشته بیشتر از 5 امتیازهای دولتی برخوردار گردید. در 5 سال اخیر ضروریت به میان آمد که با مقصد رشد سوهای پیله پروری برنامه رشد سوها تهیه گردیده به حکومت جمهوری تاجیکستان پیشنهاد گردد. برنامه مذکور تهیه گردیده خوشبختانه از طرف حکومت جمهوری تاجیکستان دستگیری یافت. زیاد نمودن حجم استحصال، مطابق سازی محصولات با استانداردهای جاری، تشکیل تجار، واردات تخم کرمک، پرورش آن، استحصال پیله و محصولات تیار، تامین شغل اهالی، رشد صادرات، جلب سرمایه و موثرکنانی تکنولوژی‌های کارکرد پیله یکی از هدف‌های اساسی برنامه است. این امکانیت می‌دهد که کارخانه‌های کارکرد پیله با پورگی به کار درآورده شوند و امکانیت دیگر پیدا شود که تأسیس‌های جاهای نو کاری به وجود آید. رشد سوهای پیله پروری میتواند در جاهای نو کارهای موسمی یعنی با شغل فرا گرفتن اهالی دهات زمینه و شرایط مساعد فراهم آورد. کرمک پروری و استحصال پیله یکی از شغل‌های قدیم‌ترین مردم تاجیک و ساحه سردرآمد و افضلیت‌ناک به حساب رفته. استحصال پیله برای با اشیاء خام تامین نمودن کارخانه‌های صنعتی مملکت با شغل فرا گرفتن اهالی و بلند برداشتن اقتدار استحصالی کارخانه‌های وطنی اهمیت کلان دارد. اساس پیله را نخ آن تشکیل می‌دهد. آن نخ ابریشم که از پیله گرفته می‌شود از دیگر نخ‌های طبیعی فرق کلان دارد. از نخ ابریشم زیاده از 330 نوعی محصولات استحصال کرده می شود. تاجیکستان با شرایط خوبی اقلیمی می تواند بیشتر از این محصولات از لحاظ اکولوژی تازه استحصال نماید. با تطبیق برنامه نو و استفاده از امتیاز و سبکی ها استحصال پیله بیشتر گردیده در زمینه استحصال متاعهای شویی اطلس و ادرس و دیگر مصالح بافندگی دستی صنعت کنونی با صورت مملکت هرچی بیشتر تقویت می یابد. در ناحیه وحش کشاورزان بعد از جمع‌آوری حاصل کشت زراعت و سبزیجات بروقتی امروزها کشت تکراری را در میدان‌های خالی گشته وسعت می‌بخشند. در ناحیه امسال نقشه کشت تکراری در همه بخش‌ها 8187 هکتار را تشکیل می‌دهد که تا به امروز بیش از 90% آن به انجام رسانیده شده است. گزارش همکاران ما. ناحیه وحش یکی از منطقه‌های اگراری ولایت ختلان محسوب یافته
با زمین‌های حاصلخیز و اقلیم مساعد همساله در استحصال محصولات گوناگون کشاورزی سهم نظر است دارد. امروزها کشاورزان بعد جمع‌آوری حاصل گندم، جو، کارتوشکا، پیاز و دیگر زراعتی بروقتی با استفاده از امکانیت‌های موجوده کشت تکراری را وسعت می‌بخشند. عین زمان در اکثر خواجگی‌های دهقانی و انفرادی کشت تکراری جواری مکه، شالی، خوراک چاروا و سبزیجات و زراعت گوناگون ادامه دارد. با اندیشه متخصصان ساحه کشت تکراری امکانیت می‌دهد که از هر قطعه زمین در دوام سال از 2 تا 3 مرتبه حاصل به دست آورد. و در نظر داشت طلبات بزرگ به محصولات تر و تازه کشاورزی و به دست آوردن درآمد الهوگی، دهقانان کوشش می‌نمایند که نوع‌های سیرحاصل و با اقلیم منطقه مطابق زراعت و سبزیجات را در چند مرحله کشت کرده حجم استحصال را به مراتب افزون نمایند. در جماعت دهات رودکی ناحیه عین حال خواجگیداران محصولات پالایزی را جمع‌آوری کرده همه روزه پیشنهاد بازارهای استعمالی می‌نمایند. موافق نقشه خواجگیداران مقصد دارند امسال کشت تکراری را در میدان 1239 گکتار براه مانند. طبق اطلاع تا امروز 90% کارها به انجام رسیده، روند کشت در دیگر خواجگی‌های حدود جماعت ادامه دارد. در حدود جماعت دهات رودکی باشد امروز 1952 گکتار زمین‌های آبی کارم میباشد که از این 1352 گکتارش را کشت پخته تشکیل میدهد. کشت پخته را ما به انجام رسانیده امروز ها باشد ما با کشت تکراری گذشته ایم که علاقه نشونامای خوبی بعضی قطعه ها به مشاهده میرسد. روند کشت تکراری در بعضی قطعه های دیگر باشد ادامه دارد. خواجگیداران باشند برای فایده خوب و برای حاصل خوب به دست آوردن ثمراناک زمین های خود را استفاده برده قاعده های اگرر تکنیکی را درست به راه مانده ایستادند. خواجگیداران با مقصد گرفتن حاصل فراوان همساله میدانهای کارم را کشتگردان نموده از این حساب برای سبزیش و نشونمای همه گونه محصولات زمینه مساعد فراهم می‌آورند. عین زمان در قیده‌های کشت شالی و دیگر زراعت کشت شده دهقانان با آبمانی و غذادهی مشغول میباشند که این عامل برای تامین نشونمای خوب آن مساعدت می‌نماید. در شهر و ناحیه‌های ولایت خطلون بخصوص در موضع بهارستان بعد از جمع‌آوری زراعت غله‌دانگی‌ها خواجگیداران شدگار تابستانه را وسعت بخشیده زمین‌های کورمی لالمی را برای کشت تیرماهی زراعت کشاورزی آماده نموده ایستادند. همکاران ما گزارش می‌دهند. در اساس دستور و سفارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشروی ملت محترم امامعلی رحمان جهت آمادگی‌ها به کشت تیرماهی زراعت کشاورزی خواجگیداران موضع بهارستان بعد از جمع‌آوری غله‌دانگی‌ها فوراً به شدگار تابستانه زمین‌های لالمی آغاز بخشیدند. تعداد و حالت کاری تکنیک و ماشین‌آلات کشاورزی در این موضع بابت انجام سری‌وقتی کارهای صحرایی در سطح ضروری ارزیابی می‌گردد که این در زمینه توجه و دستگیری‌های پیوسته دولت و حکومت جمهوری تاجیکستان فراهم گردیده است. در موضع بهارستان که زمین‌های کورمی آن به ناحیه‌های دنغره، واسه، فرخار، حمدانی و مومن‌آباد منسوب است. با استفاده از شرایط و امکانات موجوده خواجگیداران و مکانیزاتوران هر لحظه را مقصدناک و ثمراناک استفاده نموده ایستادند تا شدگار و سری‌وقت و باصفت سامان دهند. طبق نقشه چرابینی‌ها در موضع بهارستان خواجگیداران بعد جمع‌آوری غله‌دانگی شدگار تابستانه را به راه ماندند که سر وقت این شدگار را به انجام رسانند. تکنیکای تسمه چرخ در منطقه کلوب 220 عدد می باشد که در موضع بهارستان امروز زیاده از 25 عدد تراکتورهای تسمه چرخ کار و فعالیت کرده آمده است. در شدگار تابستانه پیش از همه نمناکی زیاد می شود. از نورهای آفتاب غذای الهوگی می شود برای کشت تیرماهی مساعدت می نماید. با اطلاع مسئولان میدان عمومی زمین‌های کاران در موضع بهارستان بیش از 7000 گکتار را تشکیل داده اکثر خواجگیداران شدگار تابستانه را شروع نمودند. قسمی از خواجگیداران این موضع در سمت انجام دادن شدگار سری‌وقتی بعد جمع‌آوری غله‌دانگی‌ها علاقه تجربه انداختند. با اطلاع متخصصان انجام دادن شدگار تابستانه پیش از همه به ذخیره نمودن نمی در زمین‌های للمی، نصب کردن حشرات و علف‌های بیگانه، گرفتن غذای الهوگی از نورهای آفتاب، کشت با صفت زراعت تیرماهی پیش از مهلت، اینچنین افزون نمودن محصولات کشاورزی مساعدت می‌نماید. خودی خواجگیداران نیز از برتری‌های شدگاری سری‌وقتی در این موسم بهره‌ور می‌باشند. با خلق‌سوزانی مشغول هستیم. ما البته فایده این رو دیدیم که این از سال گذشته این سال خیلی حاصلناکی ما پرنا 10-15 سنتینر گرفته بودیم. این سال که باشد قریب 25 سنتینر گرفتیم و برای همه دیگه خواجگیدارا توصیه می‌کنیم که همین کاری ما رو البته تکرار کنند. این فایدهش به دهقان البته میرسد. برای همین قرم سوزانی با همه زمین ها فایده
دارد. در تابستان البته فوراً شودگور کنه تکرار کردن لازم است. اهل زحمت خوجگی‌های دهقانی موضع بهارستان با مقصدی در اساس تجربه علما اساسناک بر راه ماندن کشت زراعتی کشاورزی و از برنمودن خصوصیت‌های خاص کشت زراعتی غله همزمان از توصیه و مصلحت مفید عالمان و متخصصان ساحه وسیع استفاده می‌کنند. چون این تجربه اندوزی زحمتکشان باعث فراوان حاصلی در زمین‌های کره‌ای للمی گردیده خوجگیداران همساله استحصال محصولات کشاورزی خاصه غله‌دانگی‌ها را افزون می‌گردانند. انور سیدعلی‌زاده، سیحامدی شریف، اخبار. موسم جمع‌آوری حاصل زراعت فلزی در ناحیه خراسان با فراوانی محصولات و فعالیت گسترده دهقانان ادامه دارد. ثمره مهنت شبانه روزی کشاورزان امروز در کنار شاهراه باختر دوشنبه به نمایش گذاشته شده. ساکنان و مسافران می‌توانند محصولات تر و تازه و با صفت را با نرخ دسترس خریداری نمایند. گزارش در این خصوص. این محصولات‌های خوش‌صفت دسترنج عائله مهنت‌دوستی مرادآها در ناحیه خراسان است که در خوجگی دهقانی خود کشت و پرورش و استحصال کرده شدند. با استفاده ثمرناک 2 گکتار زمین کارم آبی، این خانواده امسال نوع‌های گوناگون زراعت و سبزیجات کشاورزی را پرورش نموده، حاصل فراوان به دست آورده ایستادند. تأسیس گوشه‌های دهقان در 2 کناری را با ساکنان و خوجگیداران ناحیه خراسان امکان فراهم آورده است که محصولات استحصال شده تلف نیابد و سری وقت به خریداران با صفت بلند دسترس کرده شود. محصولات خودمان برآورده در شهرهای دوشنبه قرآن‌تپه و فروش برآوردیم. نسبت به نرخ‌های بازار ارزان‌تر و سودا برآوردگیم. مقصد سودا هست. زندگیمون همین حساب پیش می‌بره. در همین شب و روز که موسم جمع‌آوری محصولات کشاورزی است، خوجگیداران حاصل به دست آورده خود را در چنین فروشگاه‌های سریراهی در نزد منزل‌هایشان با فروش برآورده به این وسیله هم سبد استعمالی ساکنان را غنی می‌گردانند و هم سطح روزگار خود را بهتر می‌نمایند. با نظرداشت آن که سال از سال طلبات اهالی با محصولات تر و تازه کشاورزی بیشتر می‌گردد، اهل زحمت زراعت و سبزیجات گوناگون از جمله کارتوشکا و پیاز، پمیدور و بادرنگ و پولزی و دیگر انواع محصولات را کشت و پرورش و پیشکش خریداران می‌گردانند. ما 3 گکتار زمین خوجگی دهقانی داریم. در آن تربوز، خربوزه، کدو کش میکنیم. این حال در شهرهای دوشنبه باختر با فروش برآورده با نرخ دسترس پیشکش ساکنان میکنیم. فعالیت فروشگاه‌های سریراهی اگر از یک جانب به پیشبرد روزگار ساکنان مساعدت نماید، از نگاه دیگر به دسترسی مسافران و پیاده‌گردان با انواع خوش‌صفت کشاورزی زمینه می‌گذارد. طور مشاهده گردید 10 نفر دهقانان ناحیه خراسان حاصل مهنت خود را در 2 کنار شاهراه باختر دوشنبه به فروش برآورده و پیشکش مسافران و پیاده‌گردان نموده ایستادند. فراوانی محصولات کشاورزی در بازارهای محلی و نقطه‌های فروش کناری راه از یک طرف ثمره مهنت صادقانه دهقانان را انعکاس نماید، از جانب دیگر مدنیت بلند استفاده بری زمین‌های کارم را در این منطقه بازگویی می‌نماید. محمد رجب عبدالله‌زاده، ناحیه خراسان، اخبار. در ناحیه کوهستانی مستچوه کشاورزان بهر افزایش استحصال محصولات کشاورزی بخصوص کارتوشکا فعالیت پرثمر دارند. در یک قطار خوجگی‌های دهقانی ناحیه کارهای نگاهبینی کارتوشکا جریان داشته، نشأه‌نمای خوبی زراعت‌ها از حاصل فراوان امساله بشارت می‌دهد. تفصیلات بیشتر در گزارش همکارانمان. کشاورزی همچون یکی از ساحه‌های مهم اقتصادیات ملی در تامین امنیت عضوخواری و بهتر گردیدن سطح زندگی مردم نقش کلیدی دارد. در زمان صاحب استقلالی توجه دولت به رشد این ساحه بیشتر گردیده، توسط از خودکنی زمین‌های نو، بهتر نمودن حالت ملیاراتیوی زمین‌ها و استفاده تکنولوژی معاصر امکانیت‌های وسیع برای افزایش استحصالات کشاورزی فراهم آورده شدند. ثمره این تدبیرها امروز در ناحیه کوهستان مستچوه نیز روشن به نظر می‌رسد. در این منطقه کوهستان که هر یک وجب زمین با مهنت انسان آباد می‌گردد، کشاورزی به یکی از ساحه‌های اساسی پیشبرنده اقتصادیات تبدیل یافته است. با استفاده عاقلانه ذخیره‌های زمین و آب و مهنت شبانه روزی دهقانان، میدان‌های کشت زراعت‌های گوناگون بخصوص کارتوشکا سال تا سال وسیع گردیده ایستاده است. این زمان در دهه روگی و اسیز کارتوشکازارها نشأه‌نمای خوب داشته، کارهای اگرتکنیکی طبق طلبات به راه مانده شدند. دهقانان با آبانی سری وقتی نرم نمودن بین قطارها و تازه کردن علف‌های بیگانه برای رشد باثمر زراعت‌ها شرایط مساعد فراهم آوردند.
اقلیم مساعد، آب‌های مصفای کوهی و خاک حاصلخیز این منطقه برای پرورش کارتوشکا امکانیت‌های خوب معین نموده هر قطار کشیزار از زحمت صفدلانه مرد دهقان درک می‌دهد. با گفته متخصصان وضع کنونی میدان‌ها از حاصل خوب امساله بشارت می‌دهد. برای ساکنان کوهستان ماسچو کارتوشکا نه تنها یک نمود محصولات کشاورزی بلکه منبع مهم درآمد و واسطه بهتر نمودن سطح زندگی میباشد. سالهای زیاد است که کارتوشکای این ناحیه با صفت بلند و طعم خاص خود در بازارهای مملکت موقع مناسب را صاحب گردیده است. با باوری کامل میتوان گفت که کشاورزان ناحیه کوهستان ماسچو در تمام فصل بازارهای جمهوری را با کارتوشکا تامین نموده ایستادند و در آینده نیز کوشش به خرج می‌دهند که این اقدام نجیبانه را باز هم خوبتر و بیشتر تطبیق نموده تمام تدبیرها را راه اندازی نمایند. امروز هر یک وجب زمین آب و هر یک نهال سبز از آن شهادت می‌دهد که مهنت حلال ثمره نیک به بار می‌آورد. محض زحمت پیوسته دهقانان و دستگیری همه‌جانبه دولت عامل مهم رشد ساحه کشاورزی، تحکیم امنیت عضوخواری و آبادی روزگار مردم به حساب می‌رود. از صامدین غیاث‌زاده، ناحیه کوهستان ماسچو، اخبار. қабули қаддумаи маҷмӯаи умумии созмони милали муттаҳид оид ба ташаббуси ҷумҳурии тоҷикистон таҳти унвони 10-солаи байналмилалии таҳкими сулҳ ба хотири наслҳои оянда 2027-2036 далели равшани эътирофи нақши кишвари мо дар таҳкими сулҳу суботи ҷаҳонӣ мебошад. ба муносибати ин рӯйдоди муҳими байналмилалӣ дар ноҳияҳои Мир Саид Алии Ҳамадонӣ ва рӯдакии кишвар чорабиниҳои маърифатӣ баргузор гардид. дар ноҳияи Мир Саид Алии Ҳамадонӣ бо нишони ифтихор ва ҷонибдории сокинон аз қабули ташаббуси навбатии сатҳи ҷаҳонӣ президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон эълони 10-солаи байналмилалӣ оид ба таҳкими сулҳ барои наслҳои оянда солҳои 2027-2036 ҳамоиши идона баргузор шуд. оғози ин тадбири ҷашнӣ бо роҳпаймоии осоиштаи сокинон шурӯъ гардид. дар ҳамоиш ки таҳти унвони пешвои сулҳпарвар доир шуд, намояндагони мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ, бахши кор бо ҷавонон ва варзиши ноҳия ва минтақаи Кулоб, инчунин кормандони сохторҳои гуногун ва ҷавонони фаъоли ноҳия ширкат намуданд. роҳпаймоии осоиштаи сокинон бо шиору овезаҳои ифтихорӣ ва рӯҳияи болидаву фараҳбахши иштирокдорон аз пазируфта шудани ташаббуси навбатии ҷониби Тоҷикистон дар сатҳи байналмилалӣ басо хотирмону рамзӣ ҷараён ёфт. эҳсоси шодиву хурсандии ҳамагон бо либосҳои миллӣ идона ва иттиҳодии қишрҳои гуногуни ҷомеа фазои чорабиниро боз ҳам шукӯҳи бештар бахшида таҷассумгари пойдории сулҳи сартосарӣ ва таъмини зиндагӣ бо саодати мардуми кишвар аст. пас аз роҳпаймоии сокинон дар майдони ба номи Исмоили Сомонии ноҳия, қисмати тантанавии ҳамоиши идона бо суханронии иштирокдорон идома ёфт. таъкид гардид ки эълони 10-солаи байналмилалӣ оид ба таҳкими сулҳ барои наслҳои оянда солҳои 2027-2036 идомаи мантиқии сиёсати башардӯстонаи пешвои сулҳпарвари миллати тоҷик, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон буда барои таъмини сулҳи пойдор, таҳкими амнияти байналмилалӣ ва фароҳам овардани ояндаи орому осоишта барои наслҳои имрӯзу фардо заминаи мусоид фароҳам месозад. ҳамзамон пас аз хотимаи ҳамоиши ҷавонон, корвони мошинҳо бо шиору парчами давлатӣ оросташуда баҳри расонидани муждаи неку фараҳбахши эълони 10-солаи байналмилалӣ оид ба таҳкими сулҳ барои наслҳои оянда ба ҷамоатҳои деҳоти дурдасти ноҳия раҳсипор шуданд. масъулони корвони мошинҳо тавассути баландгӯяк пайғоми сулҳ ва татбиқи ташаббуси Тоҷикистонро дар арсаи байналмилалӣ ҳамчун пайки нишоту хуррамӣ ва таъмини зиндагии осоиштаи аҳли башар ба сокинони маҳаллӣ расониданд. чунин ҳамоиши идона дар дигар шаҳру ноҳияҳои минтақаи Кулоб низ баргузор карда мешавад. дар ноҳияи рӯдакӣ бахшида ба қабули қатномаи маҷмаи умумии созмони милали муттаҳид таҳти унвони 10-солаи байналмилалӣ оид ба таҳкими сулҳ ба хотири наслҳои оянда солҳои 2027-2036 чорабинӣ бо шукӯҳи фарҳангӣ баргузор гардид. дар чорабинӣ намояндагони ташкилоту муассисаҳо, ҷавонон ва сокинони ноҳия иштирок намуданд. зимни суханронӣ зикр гардид ки қабули ин қатнома аз ҷониби маҷмаи умумии созмони милали муттаҳид бори дигар аз обрӯву нуфузи ҷумҳурии Тоҷикистон дар арсаи байналмилалӣ ва дастгирии ҷомеаи ҷаҳонӣ аз ташаббусҳои сулҳпарваронаи президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон шаҳодат медиҳад. таъкид карда шуд ки ташаббуси мазкур барои таҳкими фарҳанги сулҳ
ҳамдигарфаҳмӣ ҳамкорӣ ва таъмини зиндагии осоиштаи наслҳои имрӯзу оянда аҳамияти бузург дорад. Дар идома як қатор ҷавонони фаъол ки дар рушди ҳаёти ҷамъиятӣ, татбиқи сиёсати давлатии ҷавонон ва баргузории чорабиниҳои ҷамъиятӣ саҳми назаррас доранд, бо ифтихорномаҳои мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи рӯдакӣ сарфароз гардиданд. Дар фарҷоми чорабинӣ барномаи рангини фарҳангӣ пешкаши ҳозирин гардида, ҳунармандон бо иҷрои сурудҳои ватандӯстона ва таронаҳои тараннумгари сулҳу ваҳдат ба чорабинӣ ҳусни тоза бахшиданд. имрӯз кормандони бозрасии давлати автомобилӣ на танҳо нозирони ҳаракат, балки муҳофизони амнияту бехатарӣ ва тарғибгарони фарҳанги ҳуқуқӣ барои шаҳрвандон мебошанд. Дар шаҳри Душанбе бахшида ба рӯзи таъсисёбии бозрасии давлати автомобилӣ чорабинии тантанавӣ баргузор гардид. имрӯз дар шаҳри Душанбе бахшида ба рӯзи таъсисёбии бозрасии давлатии автомобилӣ чорабинии тантанавӣ баргузор гардид. дар чорабинӣ масъулини вазорати корҳои дохилӣ ва собиқадорони соҳа иштирок намуданд. зимни баргузории чорабинӣ масъулин иброз намуданд, ки баробари ба даст овардани истиқлоли давлатӣ ва дар партави сиёсати созандаву хиратмандонаи президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон мақомоти корҳои дохилӣ аз ҷумла бозрасии давлатии автомобилӣ ба марҳилаҳои нави рушд ворид гардид. таъкид гардид, ки аз ибтидои таъсис то кунун кормандони бозрасии давлатии автомобилӣ бо ҷасорат, матонат ва ҳисси баланди масъулият фаъолияти худро анҷом дода, дар таъмини бехатарии ҳаракат, пешгирӣ намудани ҳодисаҳои роҳу нақлиётӣ ва ҳифзи ҳуқуқу манфиатҳои шаҳрвандон саҳми арзанда гузоштанд. дар идомаи чорабинӣ иброз гардид, ки собиқадорони бозрасӣ низ дар давоми фаъолияти худ баҳри таъмини тартиботу пешгирии қоида ва ироинкуниҳои ҳаракат дар роҳ аз худ матонату чолокӣ нишон доданд. дар маросими тантанавӣ қадршиносии кормандони раёсати бозрасии давлатии автомобилӣ вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон баргузор гардид. ба як қатор нафароне, ки бо масъулияти баланд, интизоми намунавӣ ва фаъолияти содиқонаву самараноки худ дар иҷрои вазифаҳои хизматӣ саҳми назаррас гузоштанд, медалҳои ҷашнӣ, ифтихорномаҳо, сипосномаҳо ва тӯҳфаҳои хотиравӣ тақдим карда шуд. иброз гардид, ки чунин қадршиносӣ нишони арҷгузорӣ ба заҳмати шабонарӯзӣ, ҳисси баланди масъулият ва хизмати содиқона ба тоҷикистони соҳиби истиқлол мебошад. дар баробари ҳифзу омӯзиши ёдгориҳои тарихӣ дар гӯшаву канори тоҷикистон даҳо мавзеъҳои бостонӣ вуҷуд доранд, ки ҳанӯз тамоми асрори худро ошкор накардаанд. яке аз чунин ёдгориҳо қаландартепа дар деҳоти лоиқ шералии шаҳри панҷакен мебошад. имрӯзҳо бостоншиносон дар ин мавзеъ корҳои таҳқиқотӣ анҷом дода бо бозёфтҳои ҷолиби илмӣ даст ёфтанд. гузориш дар ин хусус. шаҳри бостонии панҷакен аз ҷумлаи минтақаҳои нодири тарихию фарҳангии тоҷикистон ба шумор рафта, дар ҳудуди он сатҳои ёдгории бостоншиносӣ мавҷуд аст. ба иттилои мутахассисон имрӯз дар ҳудуди шаҳр 295 ёдгории бостоншиносӣ ба қайд гирифта шудааст, ки ҳар кадоми онҳо саҳифаҳои муҳими таърихи халқи тоҷикро дар худ нигоҳ медоранд. бо вуҷуди ин на ҳамаи ёдгориҳои таърихӣ ба таври кофӣ омӯхта шуданд. аз ин рӯ олимон ва бостоншиносон пайваста барои таҳқиқи мавзеъҳои камомӯхташуда тадбир меандешанд. айни замон экспедитсияи бостоншиносии осорхонаи ҷумҳуриявии таърихию кишваршиносӣ ба номи Абу Абдулло Рӯдакӣ дар ёдгории Қаландартепа воқеъ дар қисмати шимолии деҳаи мазори шарифи деҳоти лоиқ шералӣ корҳои таҳқиқотӣ анҷом медиҳад. имрӯз муассисаи давлатии осорхонаи ҷумҳуриявии таърихию кишваршиносӣ ба номи Абу Абдулло Рӯдакӣ шаҳри Панҷакент корҳои ҳафриётӣ дар Қаландартепа гузаронда истодаем. қаландартепа дар масофаи тақрибан 25 километр ҷанубу шарқи шаҳри Панҷакен ҷойгир буда дар болои теппаи табиӣ бунёд шудааст, ки аз ҷануб ба шимол тӯл кашидааст. ёдгорӣ аз чанд теппачаи пайдарпай иборат буда масоҳати умумии он наздики 3 гектарро ташкил медиҳад. мутахассисон мегӯянд, ки мавқеи ҷойгиршавии деҳкада барои сокинони давраҳои гузашта бисёр мувофиқ буда аз сатҳи атроф даҳо метр баландтар қарор дорад. ин хусусият имконият медиҳад, ки аҳолӣ муҳити зисти худро аз хатарҳои эҳтимолӣ ҳифз намоянд. деҳкадаи Қаландартепа аввалин бор соли 1947 ба илм ворид карда шудааст. аммо то ҳол дар ин мавзеъ тадқиқотҳои бостоншиносӣ гузаронида нашуда буданд. имсол мо корҳои мо дар 3 объект гузаронида шуд. дар объекти аввал мо 2 ҳуҷра ва 1 айвонро кофтем, ки онро мо ҳамчун дидбонгоҳ муаррифӣ менамоем ва дар объекти 2 мо як қисми толори бузургро ҳафорӣ намудем ва дар девори
ҳамин толор деворҳояш бо ранги сурх ва кабуд оро дода шуда буданд. дар асоси пажӯҳишҳои олимон муайян шудааст ки қаламдартепа ба давраҳои гуногуни таърихӣ аз ҷумла асрҳои 5-12 мансуб мебошад. экспедитсияи имсола корҳои иктишофиро аз охири моҳи май оғоз намуда имрӯзҳо таҳқиқот дар чанд қитъаи алоҳида идома дорад. дар ҷараёни кофтикҳои бостоншиносии олимон тавонистанд 2 ҳуҷраи истиқоматӣ ва 1 айвонро ошкор намоянд. ҳамчунин дар қитъаи дигари тадқиқот қисми 1 ҳуҷраи калон пайдо гардидааст ки деворҳои он бо ранги сурх оро дода шуданд. ба гуфтаи бостоншиносон чунин усули ороиши деворҳо барои омӯзиши фарҳанг ва сатҳи зиндагии аҳолии он давра аҳамияти калон дорад. аз ҷумлаи бозёфтҳои ҷолиби илмӣ зарфҳои гуногуни сафолӣ, дегу хумҳо, каланчаи оҳанин, қисмҳои камарбанд, гӯшвор ва тангаҳои қадимӣ мебошанд. ба таъкиди мутахассисон омӯзиши пешагии бозёфтҳо нишон медиҳад ки қисми зиёди онҳо ба асри 8 милодӣ тааллуқ доранд. ҳамин тавр таҳқиқоти бостоншиносӣ дар қаламдартепа на танҳо барои кашфи бозёфтҳои нав, балки барои бозсозии саҳифаҳои муҳими таърихи халқи тоҷик аҳамияти хоса дорад. далери бозор, хаём ҷуразода, шаҳри панҷакент, ахбор. гузариш ба низоми нави хизматрасониҳои ғайринақдӣ ва рақамикунонии соҳаҳои иқтисодиву иҷтимоии аҳолӣ яке аз дастовард ва пешрафти замони муосир дониста мешавад. дар ин замина дар баробари дигар самтҳо корхонаи воҳиди давлатии бохтар нақлиёт хизматрасон дар шаҳри бохтар баҳри боз ҳам осон гардонидани хизматрасониҳои мусофирон тадбирҳои заруриро ба роҳ мондааст. гузориш дар ин хусус. роҳҳо пайвандгари қалбҳо ва воситаи муҳими осон намудани рафтуомади сокинон ҳамзамон омили рушди иқтисоди кишвар дониста мешавад ва дар ин замина нақлиётҳо низ нақши бориз доранд. давоми 2 сол мешавад ки дар ҳудуди шаҳри бохтар муассисаи корхонаи воҳиди давлатии бохтар нақлиёт хизматрасон фаъолият намуда тавассути зиёда аз 40 автобуси замонавӣ дар 5 хатсайр ба меҳмонону сайёҳон хизматрасониҳои сифатан беҳтарро ба роҳ мондаанд. масъулин ҷиҳати амалӣ намудани дастуру таъкидҳои пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ҷиҳати ба роҳ мондани хизматрасониҳои ғайринақдӣ ва гузариш ба иқтисоди рақамӣ тадбирҳои зарурӣ андешида ҳамарӯза бо сокинон корҳои фаҳмондадиҳиро пеш бурда ба ин васила мусофирон ҳаққи роҳгирои худро пардохт менамоянд ки ин тадбир дар сарфаи вақт ва осону беҳтар шудани фаъолияти кормандон мусоидат менамояд. имрӯзҳо фаъолияти автобусҳои нави замонавӣ истеҳсоли ватанӣ дар хатсайрҳои дохилишаҳрӣ ва наздишаҳрӣ самараи хуб дода ба сокинони ноҳияҳои гирду атроф ва алахусус шаҳри бохтар хизматрасонии босифат ба роҳ монда шудааст. тавре масъулин иттилоъ доданд ба хотири боз ҳам беҳтар гардонидани хизматрасониҳо ба аҳолӣ лоиҳаи навро оид ба харидорӣ намудани 50 адад электробус татбиқ намуда айни замон дар ҳоли корбарӣ ва таррезии дигар бандҳо қарор дошта дар ҳолати амалӣ шудани ин иқдом дар дохили корхона 20 нуқтаи таъмини барқ васлу насб карда мешавад ки ин фаъолияти муассисаро боз ҳам беҳтар менамояд. имрӯзҳо сокинон аз раванди фаъолият ва хизматрасониҳои чунин нақлиётҳои мусофиркаш хушнуд гардида миннатдории худро ба ҳукумати ҷумҳурӣ баён менамоянд. ҳамзамон барои нафарони имконияташон маҳдуд ва дигар шахсони имтиёз дошта хизматрасониҳо ба таври ройгон ба роҳ монда мешавад. шоҳзода самандар мусои нурмуҳаммад, шаҳри бохтар, ахбор. мавсими ҷамъоварии ҳосили ғалладона давраи масъулиятталаб буда риояи қоидаҳои бехатарӣ аз сӯхтор дар ин айём аҳамияти махсусро касб мекунад. бо ҳамин мақсад дар шаҳри истарошан кормандони хадамоти давлатии оташнишонӣ корҳои фаҳмондадиҳиро роҳандозӣ намуданд. бо мақсади пешгирии ҳодисаҳои сӯхтор дар давраи ҷамъоварии ҳосили ғалладона кормандони қисми мустақили 10-уми ҳарбикунонидашудаи хадамоти давлатии оташнишонӣ оид ба муҳофизати шаҳри истаравшан дар ҳамкорӣ бо масъулини ҷамоат ва хоҷагиҳои деҳқонӣ дар майдонҳои ғалазори шаҳр чорабиниҳои профилактикӣ баргузор намуданд. зимни ин чорабиниҳо диққати асосӣ ба баландбардоштани сатҳи огоҳии механизаторон, ронандагони техникаҳои кишоварзӣ ва деҳқонон равона гардид. мутахассисон қоидаҳои асосии
бехатарӣ аз сӯхторро ба иштирокчиён шарҳ дода таъкид карданд ки риояи ҳатто оддитарин талаботи бехатарӣ метавонад аз рух додани ҳодисаҳои нохуш пешгирӣ намояд. ба иштирокчиён хотиррасон карда шуд ки ҳар як техникаи кишоварзӣ ҳатман бо воситаҳои аввалияи хомӯшкунии сӯхтор таъмин бошад, зеро дар мавсими гармо ки ҳарорати ҳаво баланд аст ва майдонҳои ғалла хушк мебошанд, ҳатто як нуқсони хурди техникӣ ё беэҳтиётӣ метавонад сабаби сар задани сӯхтор гардад. ҳамзамон масъулини хадамоти оташнишонӣ зарурати нигоҳдории дурусти сӯзишворӣ, саривақт тоза намудани техника аз пасмондаҳои коҳ ва дигар маводи зудалангазан, инчунин гузаронидани санҷиши техникии воситаҳои кишоварзиро пеш аз оғози кор муҳим арзёбӣ карданд, зеро маҳз нигоҳдории дурусти техника ва омодагии пешакӣ яке аз омилҳои асосии пешгирии ҳодисаҳои сӯхтор ба ҳисоб меравад.